شابان شابان جو سنا جو باب برکت مہینو ہا او آئے مائے معصوم علیہ الصلوۃ والسلام دے آمدن جو مہینو ہا رجب کھا وٹھی رجب کھا وٹھی شابان تائیں آئے مائے معصومین علیہ الصلوۃ والسلام دے آمدن جو سلسلو اجو اما جی خدمت میں مولا جے شان جو نو قصیدو کھڑی آیا ہوں مولا جے شان جو نو قصیدو کھڑی آیا ہوں تاوان جی خدمت میں بابا مست منیر شاہ سائیں سید مختار شاہ جیلانی ان جا آئل مہمان پیری پیارا مرید خادم صادق لہل جی بڑی مہربانی ماشاءاللہ بابا سائیں مست منیر شاہ جیلانی سرکار جو فرزند ارجمند نیگر اللہ پاک محمد و آل محمد کے صدقے میں بابا سید مظفر علی شاہ جیلانی ماں بسم اللہ سائیں مست منیر شاہ کے بسم اللہ کے چکر ڈی دو بولو بولو لال گلند اج تواں جی خدمت میں مولا جے شان جو نو قصیدو کھڑی جس دل وچ حب نہیں ہے درد بابا زبیر شاہ سائیں جس دل وچ حب نہیں ہے درد جس دل وچ حب نہیں ہے درد او بختاں دا ہڈلا جڑا جان کے پیر علی نو نہ مننے جڑا جان کے پیر علی نو نہ مننے تہی بندے تے گلا جڑا اپنے آپ کو سمجھے بھاویں اوہے کالو انا للا او جدا پیر ہوے حسنین دا بابا کیوں نہ جنت آکھے بسم اللہ علی علی ہے این عبادت پاک نبی فرمایا علی او بازو نب کے ویر علی دا
سب تو